صباح الخير mes chers abonnés. Inch'Allah, تكونوا كامل ملاح. J'espère que vous allez tous bien. Merci على les commentaires, les raconte خلوهم. Ça me fait vraiment plaisir. Merci على les likes. Merci على les abonnements, le fait que vous vous êtes abonné à ma chaîne. Je vous remercie. Donc, faites la vidéo à Lyon. Je suis en train de préparer des saucisses merguez, mais avec des légumes. Voilà, donc c'est vrai que d'habitude, il y a soit le merguez nqlouh, soit un chour, et c'est tout. Mais en réalité, nous pouvons dérober un repas complet, voilà, un plat carrément. Il y a même Kainin li dirou avec du couscous, voilà, merguez, le ta'am bel merguez, voilà. Bon, mazal kam, je l'ai pas essayé, mais j'imagine que il koun mlih, voilà, ça se marie très bien à mon avis, les saucisses et le couscous, voilà. Donc là, hadja loula li darta, c'est que طيب المرقز ديالي درت له هنا درت له زوج ملاعق تاع الماء باش يطيب مليح فوالا دونك جو لي راجوتي دو كويار ا سوب دو بور كيل كويس بيان En attendant que mes saucisses cuisent, en attendant que mes gaz d'yali tayeb yitqalla mlih, ani qta't nus basala ila dawa'ir, fulfel tarshi wahda qta'tha ila dawa'ir, wahda fulfel har qta'tha tani ila dawa'ir, habba ta tomatish qta'tha نص رحيته ونص قطعته الى قطع صغيرة وثلاثة فصوص تاعتهم رحيتهم هنا نقصت الزيت اللي طاب فيها المركز خليت غير شوية حوالي زوج ملاعق من هذيك الزيت اللي طاب فيها المركز حطيت فيها البصل ديالي والثوم اليوم يتقلاو شوية ومن بعد نزيد عليهم الفلفل الطرشي الفلفل الحار نزيد نخليهم يتقلاو في هذيك الزيت من بعد نزيد الطومات كما قلت لكم النص قطعته الى دوائر والنص الاخر رحيته ومن بعد نزيد نصف ملعقه كبيره تاع الطومات كونسيرف طوماطيش مصبره
tout ce qui concerne les épices, donc درت ربع ملعقة بابريكا فلفل أحمر، ربع ملعقة رأس الحانوت، وربع ملعقة فلفل أسود، دو بوافر نوار، لمن ساو الملح. بعد ما تقلاو مليح لي ليكوم ديالي ولا طوماط كونسيرف اوسي، خليتها تتقلى مليح باش تروح لها هذيك لاسيديتي تاعها، ديك الحموضه تاعها. انا زدت نصف كاس ماء، فوالا ان دومي فيغ دو، je laisse ma sauce se réduire un peu. نخلي هذيك المرقة تنقص شوية ونحط mes saucisses في وسط la sauce. Je dispose mes saucisses dans la sauce et ensuite à la fin vous allez voir, je vais mettre des œufs. Bon, le nombre des œufs à l'hasab, le nombre de personnes les rahines yaklou, donc la date l'indéorant ptachin à l'hasab adad l'ashras, parce que qui qu'on a servi le plat dialect. كل واحد تحط له لي سوسيس وتحط له حبه بير و لي ليغوم بيان سور. لا vous allez voir toujours en direct كيفاش mon chien، كيفاش الكلب ديالي à chaque fois يخلعني باسكو يكون كالم يكون راقد، بعد غير يسمع حل شوية حس ينوض ينبح. حتى تهزت هذيك لا كاميرا باسكو كنت شادتها في يدي. فوالا بوغ لا فيديو تاع اليوم، لا غوسيط تاع اليوم تاع لي سوسيس تاع المركز. إن شاء الله تكون عجبتكم، جو لاسبير فريمون. إلا عجبتكم خلولي ان كومونتير وقولولي سكو فوزون بونسي، قولولي رايكم، قولولي اسكو كاين حاجة ناقصة ولا جو نامبورت كوا، فو بوفي مدير تو سكو فوولي. دونك نشكركم توجور كي شاهدتو لا فيديو ديالي، نشكركم على لي لايك اي لي كومونتير اللي راكو تخلوهم لي. لي ما اشتركش في القناه جيمري بيان كو تشترك في القناه ديالي، ونقول لكم على بروشين فيديو ان شاء الله. اي تهلاو في روحكم، ا بيانتو.